اے لیاوے کݙے؟ ݙیکھو والی دا وضو ٻدھیندے کہ کوئی نہ۔ کیویں سائیں؟ بالکل جی، بالکل۔ چکی پئی وی۔ اے پچھاں نکلدی پئی، او ݙر نہ دیاں تے اوویں شہنشاہ ہن۔ یار دن سردی جیہو سمی ہووے، نو ٹینشن، ہے نا؟ شرافت تاں ایندی دی جو۔ کیا حال ہے؟ السلام علیکم۔ اے سئیں بھائی ہوریں کول آیا سے، انہاں دا وی شوق ݙکھایا سے، ایݙوں نیڑے آ کھڑ ول آکھیا سے۔ السلام علیکم دوستو، میں ملک محمد رضا تے تساں سݨدے پئے وے ساݙا YouTube channel Alam studio and we log. دوستو، تیاری شیاری ذرا کر گھدی تے اڄ شکیل بھائی نے بار بار میں کیتی ہئی کال تے سئیں میکوں انہاں فلاݨی جا تے ہک دوست کول کھڑا ہئی چٹ نہر دے تے او کتا میکوں ݙکھاوے۔ تہاکوں پتہ اوں جوان کوں راہندے بولی کتیاں دا انتہا دا شوق، اندھا شوق۔ تے بس راہندا نہیں پیا، اڄ چھی ڄݨا تھی ڳیا۔ میں آکھیا اڄ آ تے آپاں ڄلدے آں پونے۔ اڄ دا ولاگ آپاں ہݨ اپݨے سوں۔ جوان سئیں ٻئی ڳالھ سݨاواں، سامݨے تہاکوں ݙکھے نا جوان آیا وی کھڑے، اے ویکھو۔ السلام علیکم۔ سوہݨا کیا حال ہے؟ ٹھیک ہی وے، طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ میں کہ ڄلوں؟ جی، جی، آؤ۔ تیار ہی وے؟ جی۔ ٹھیک ہے، ڄلدے ہیں سئیں۔ عامر شاہ کوں نال گھنے ہیں بھرا کوں، تے ولوں فارم دے وزٹ کرینے، تے ݙیدھے ہیں جوان اوں دے نال ول تپݨی کرویندے کہ ݙردے کیا کریندے، کیویں ول تپݨی کریندے؟ انشاءاللہ۔ ہیں؟ انشاءاللہ۔ چلو سئیں، اڄ ݙیدھے ہیں ویور کہ جوڑ کیویں کرویندے، تے کتے ڄݨاں دے بعد کوئی لش پش کرینے، تے ݙوہاں کوں ذرا چٹکیسوں، تے گبر سئیں کوں وی ݙیکھسوں، تے اوں کوں وی ݙیکھسوں۔ جو سئیں جوان تاں ݙیدھے ہیں، حوصلہ ٻدھیندے، نہیں ٻدھیندا، کتا او کیویں تہاکوں ݙکھے تاں تساں وی ݙسائے کیوں سماں، اے زیادہ ہے، او زیادہ ہے، کیڑھا گھٹ ہے تے کیڑھا ودھ ہے۔ ہاں جی، چلاؤ موٹر سائیکل ڄلوں ول۔ دیوار دی۔ السلام علیکم، سوہݨا، ادھر ہی چمکے ودے وے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک؟ سویر دے آوے کݙے؟ او نہیں، اے دا بھائی جان، اے دا میکوں جیوݨ نہیں ݙیندا جڑے یار، ڄلو، ڄلو، ڄلو۔ میں کہ اڄ تک کہیں ڄلدا ہونا ہی۔ تے او ڄلدے۔ جی؟ سنگت ایں فارم دے پڄ آئے ہیں تے ہݨ بھرا کوں شوق ݙکھینے، ݙیکھو والی دا وضو ٻدھیندے کہ کوئی نہ۔ کیویں سائیں؟ بالکل جی، بالکل۔ کم دلیری دا ہے۔ ہاں، کم دلیری دا ہے، میں کوں بھلے آ گئی۔ پچھلی دلیری کمائے دا کروائیے۔ سنگت ݙیکھو، گوݙے نہیں ٹھا تے ݙیکھ، ہیں، چکی پئی وی۔ اے پچھاں نکلدی پئی، او ݙر نہ، ݙر نہ۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، بہت عمدہ جانور رکھݨے۔ اڳلی تہاکوں اے فارم ݙکھائے، بڑا وی آئی پی ہے۔ ݙیکھو ماشاءاللہ، بڑے سوہݨے جانور۔ ہاں سائیں، دل خوش تھیندے؟ ماشاءاللہ سائیں، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اللہ پاک نصیب کرے، ہیں سائیں۔ اللہ برکت پاوے۔ آمین، آمین، ثم آمین۔ اے ݙیکھو سائیں، پکھے شکھے لڳے کھڑے، گرمیاں دا انتظام ہی فل ہے۔ سردیاں تہاکوں پتہ ہی نہ کوں کیا چاہیدا ہوندے ول۔ سردیاں وچ بابا اے اوویں سردیاں تے اوویں شہنشاہ ہن۔ یار دن سردی جیہو سمی ہووے، نو ٹینشن، ہے نا؟ جی۔ ہاں جی۔ بھرا میݙے دی بڑی انتظار دوں بعد سئیں ساکوں جوان لبھ ڳئے۔ السلام علیکم۔ سوہݨا کیا حال ہے؟ سائیں ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے بھائی جان؟ ہاں، جانی اڄ پٹے نے۔ ٹرالی دی جڑ کڈھے نے۔ کباڑا دیا کیا؟ جناب، ٹھیک ہے۔ شرافت تاں ایندی دی جو۔ جو آرام نال پائے دیا۔ ہاں سنگت، پسند آئے تے کیویں؟ چاسے؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ آہا۔ ہاں سائیں۔ کوئی ہے موڈ؟ چلو لواؤں۔ ہاں، اللہ آگے۔ چلو سائیں، ٹھیک ہے سائیں۔ سوتر، آپاں ایویں لاواں والے شو لے، آپاں ضد بازی کوئی نہیں مارنی۔ ہاں، ہاں۔ سنگت اتھے بھرا کول آ ڳئے میں احسان اللہ کول۔ تے اتھے ہک بلٹیئر کھڑی ہئی، اساں کہ چلو اے شوق بھرا کوں ݙکھائی ڄلوں۔ السلام علیکم۔ سوہݨا کیا حال ہے؟ السلام علیکم۔ سوہݨا کیا حال ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ السلام علیکم۔ بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہے بھائی؟ ٹھیک ہے سائیں۔ ویڈیو بݨدی میں دس کیا کراں کیا؟ ݙیکھیں کاکا اݙو ولا کا کھلیندا کھلیندا تے ول۔ ہاں سوہݨا چیز ݙٹھی وے؟ کیویں؟ ٹھیک ہے؟ چلو۔ میری ول بتری تے پے وچ۔ سوہݨا ایݙے شکل ݙکھاؤ چا۔ اے ہاں، سوہݨے لڳدے پئے وے سوہݨا۔ تساں تاں اوویں سوہݨے لڳدے وے۔ اے سئیں بھائی ہوریں کول آیا سے، انہاں دا وی شوق ݙکھایا سے، ایݙوں نیڑے آ کھڑ، ول آکھیا سے میݙی تصویر کائنی آئی۔ تے بھرا کوں اے وی ݙکھائے سے، اوندے بعد ݙیکھسوں ول کیندے نال شغل لاوݨے، ایویں نا سئیں؟ جی، جی۔ جوان آہدے ہک ٻئی جا تے وی بھرا دے چیز کھڑی ہے، ماموں ہوریں کول کھڑی؟ ہاں جی، ماموں۔ انہیں کول کھڑی ہے تے او آہدے چیز او ݙیکھسوں، اوندے نال تپیسوں۔ میں آکھیا ٹھیک سئیں، گبر سئیں کوں اوندے نال۔ ہݨ کی ایݙے نہیں ہے حوصلہ ٻدھیندا؟ نہیں، نہیں۔ انہاں نے نا؟ ہاں۔ ٹھیک ہے، ڈن ہو ڳیا۔ تے بھرا کوں سئیں شوق ݙکھایا سے، کیویں سئیں پسند آئن کہ کوئی نہ سئیں؟ ایݙے ݙسو، میݙے تے نہ ݙے۔ دوستو، شکیل بھائی کوں سارے شوق ݙکھا ݙے تے واپس آ ڳئے ہیں۔ تے جت جت جیڑھے جیڑھے بھرا کول جیڑھی ورائٹی دا کتے یہ وہ کھڑے ہن، تے تہاکوں پتہ ہے بھائی جان، اے ہر بندے کوں نا مختلف قسم دا، کہیں کوں طوطیاں دا شوق، کہیں کوں گھوڑیاں دا، کہیں کوں ݙانداں دا، کہیں کوں کتیاں دا، اور کتیاں وچ مختلف قسم دی ورائٹیاں ہیں۔ تے بھرا، کیونکہ یار ہک سڄݨ شکاری کوں نا اوندی چیز ݙکھا ݙیو نا، تے اوندا دل بڑا خوش تھی ویندے۔ ایویں جتھے میں ہݨ جرمن شیفرڈ کتے ݙیکھاں نا، یقین کرو ادھا شوق بندے دا ݙیکھݨ نال پورا تھی ویندے۔ تے اپݨے کول ہئی، تے جنہاں لوکاں نے اوکوں، ہݨ میں بس کیا آکھاں، زہر پاتی ہے، جئیں پاتی ہے، جئیں برا کیتے اللہ اوندے کولوں ضرور پچھسی۔ تے یار شوق ݙیکھدے ہیں، شکیل بھائی نے آکھیا یار واقعی چنڳے شوق کھڑے ہیں۔ دوست ہن اپݨے بھرا سڄݨ ہن۔ تے میں او جوان آکھے سئیں تھوڑی شغل کہیں نال ݙکھوا ݙیو۔ میں کوئی مسئلہ کائنی بھرا، جݙݨ تیݙا دل آکھے آپاں شغل ݙیکھ گھنسوں۔ یار اے رل مل تے جیڑھا بندہ شوق کریندے نا، تے شوق ہوندے پورے تھیندے ہن۔ جیڑھا کوئی ضداں بازیاں مریندے نا، اوندے شوق کدی وی پورے نہیں ہوندے۔ ہاں جی، اے تہاکوں ݙسیندا پیاں۔ تے ݙوجھی ڳالھ اے، ہݨ ایں ولاگ دا آپاں اڄ اتھائیں کرینے ہیں اینڈ۔ بھرا کوں کیونکہ سارے شوق ݙکھائے ہیں، تے ہݨ تہاݙے کنوں اجازت گھنسوں۔ اگر ویڈیو تہاکوں ساݙی اچھی لڳے، ساݙی ویڈیو کوں لائک کرائے، کمنٹ کرائے، شیئر لازمی کرائے۔ تے ہݨ بھرا کوں سارے شوق ݙکھا ݙتے ہن۔ تساں ݙسݨے کہ شوق جیڑھے ݙیکھ آئے ہیں، جتھے جتھے جیڑھی چیزاں ݙکھائن تہاکوں، کیا تہاکوں پسند ہن یا کائنی؟ تے تساں اساکوں کمنٹ اچ لازمی ݙسݨے۔ تے ہݨ اساں اجازت گھنسوں۔ تے اللہ حافظ تے اللہ نگہبان۔